عبد الحق بن شيخه، شو المطلوب اليوم المنتخب التونسي في مقابله مصيرية ليست في هذه المشاركة فقط، لكن في تاريخ الكره التونسيه، باعتبار وانه طال الانتظار لتحقيق حلم المرور للدور الثاني؟ العملية والامر لن يكون بالسهولة بمكان، لكن لازم كرة قدم تحترمها وتعطيها كل ما عندك، لربما تعطيك هي وتكون معناها صاحب حظ. انا نشاطر واش قال خويا شكري، لان ال football اولا c'est pas une science exacte، هذه من ناحية الاقل، لكن في le haut niveau تتغير المعطيات. كي تلعب le très haut niveau كيما تلعب l'équipe de France. انا درت interview مع الاولاد قبل ال tournoi، قبل ما يبدا ال tournoi، وقلت ما نخليوش رواحنا نلحقوا لفرنسا. ونقولوا يا الله ما نخليوش رواحنا نلحقوا فرنسا. كانت عندنا possibilité تاع les deux premiers matchs، ولو les deux premiers matchs، ولو le premier match كان صعيب، لعبنا فيه، درنا très grande performance. المباراة الثانية اللي صرا صرا، وراه كي نرجعوا لل passé غير باش نتكلموا على الحاضر، على المستقبل كيفاش راح يكون. Le match تاع la France يلزم له une concentration positive، يعني ما تكونش مكبل، une concentration باش يكون الانسان libre، باش يقدر يأدي اولا، باش يقدر المدرب يدير une tactique اللي تناسب l'équipe française، باش لان الفريق الفرنسي راهو ماهوش n'importe quel فريق. c'est donc فريق فرنسي بين فرنسا والبرازيل واسبانيا، هادو الفرق les seuls اللي يفرضوا اللعب ديالهم على l'adversaire، راح يفرضوا اللعب ديالهم على l'adversaire. لذا لازم يكون ذكاء، il faut se donner à fond، il faut pas faire le calcul تاع l'épicerie، تاع البقال، وقال كذا. Il faut se donner à fond، il faut jouer، il faut se faire plaisir. لازم الشعب يخرج راضي، والوقت اللي يخرج الشعب التونسي راضي من الماتش، عرف روحك باللي ولو ما تاهلش، parce que الاحصائيات، la possibilité باش نتاهلوا ضعيفة بزاف بزاف راه. Parce que علاش؟ نقدروا نربحوا فرنسا وما نفوتوش، تقدر تربح فرنسا.